تمامی انتظامات مکمل بوتگاں پہ اے پرمڑائیں میچ ءِ واسطہ۔ یک برے پدا ما وتی تمامی تماشائیاں پہ دل وش اتک کنیں کہ اتک مئے گوما ہمراہداری۔ سے وشیں میچ بو، بلکن اگا ڈنک ٹیم و کلاتک ءِ درمیان باز وشیں مقابلہ ءَ، دوئیں کھلاڑیاں، دوئیں نیمگ ءِ کھلاڑیاں شریں وڑیا لیب کو۔ دومی گپ مرچی کہ ما اتکگاں اے ٹورنامنٹ ءِ توکا ما یک چیزے نوٹ کتا کہ مئے نوجواناں توجیل ءِ شری ءِ سرا اے ٹورنامنٹ آرگنائز کتا اور وشیں وڑیا آہانی منتظم یعنی منظم طریقہ ءَ وتی کار کتگاں۔ آئی ءِ توکا اے ٹیم ءِ یا کمیٹی ءِ ہرچ مردمے ہستے آہاں مبارک بات توجیل ءِ سنگتانی ہمراہی ءَ گوں۔ سر تو اتکگ مرچی اولی چکر کہ لیب چارگا، کمی مئے انتظام تو کچھ خامی چیز است تو مارا گوشت کنے؟ دگہ خامی ما ہچ نہ دیستا، بلے یک کسانیں چیزے ما نوٹ کتا کہ ہمے ٹیم ءَ کہ ٹیم ننداں، جی۔ آپ تام کناں یک لیب ءَ پد، ہر جوسی ورن چگل دینت، فوراً چست کنگ نہ باں۔ اچھا۔ کہ اے یک کسانیں کمی اے، ایشی ءَ پورا بوت کن۔ جی۔ باقی منی دل سک باز وش بو کہ نظر آباد ءِ توجیل کمیٹی کہ ہستے، ایشی ءَ شریں وڑیا انتظام کتا۔ اے کسانیں چیزے ءَ ما پوائنٹ آؤٹ کو، منی خیال ءَ شما انشاءاللہ۔ بالکل۔ مزید سر چیزے گوشگ لوٹے تو مارا؟ دگہ ما ہمے گوشگ لوٹاں کہ اے وڑیں سرگرمی باز ضروری ایں۔ اے تقریباً 20 سال پیسر یک ٹورنامنٹ ما کنائینتگ ات، درستیں نظر آباد ءِ مخلوقات ءَ۔ مرچی 20 سال پد یا 21 سال پد پدا دومی اے نوجوان ءَ یک ٹورنامنٹ بندات کتا، آہوں ڈسٹرکٹ لیول ءَ اے قابل ستائش اے۔ اور اے جہد شمئے ستا کرزی و باز وشی بی کہ نظر آباد ءِ وڑیں جاگہے ءَ ما نشتگ و لیب ءَ انجوائے کنگ ءَ ایں۔ سجہیں مخلوقات ادا جپتا ڈسٹرکٹ لیول ءَ، چد ءَ وشتریں گپ چے بہ بی؟ و لیب ہر انسان ءِ ضرورت اے، فزیکل ایکٹیویٹیز اے، اور نوجواناں چہ غلطیں راہ و رہبنداں ہم داریت۔ وشیں چیزے۔ ما مبارک بات دیاں توجیل ءِ درائیں سنگتاں کہ ایشاں اے وڑیں چیزے کتا۔ منتوار۔ تھینک یو، منت۔ سر تو وت کوہنیں کھلاڑی بوتگے، انو لیبا انگتا کنگا نہ کنگا؟ لیب کنگا چہ پریکٹس، منا ٹورنامنٹ نہ کنگا۔ کون ٹیم تئی؟ میں پٹھان کور سر۔ پٹھان کور۔ میجر جمال پٹھان کور۔ پٹھان کور۔ اے ہما کہ کمبائن بوتگ، گوں بہمن اتکا لیب کتگ۔ بلوچ بہمن ءَ گوں کمبائن بوتگ، جی ہاں۔ گڑا سر تو چون گندگ ئے توجیل گراؤنڈ اتکگ ئے، توجیل ٹورنامنٹ گندگ ئے چون ئے؟ ما درستاں چہ پیش توجیل ءِ ہمے کہ ورنا است، سنگت است، آ سلام پیش کے کہ اے وہد ءَ مطلب کہ ہر جاگہ چاگردی ہرابیاں مان پتاتا۔ اے وہد ءَ کہ چونیں چوشیں ہمتے کتگے و چوشیں بلاہیں ٹورنامنٹ کتگے۔ و ما ادا اتکگاں، مطلب آئی انتظام ما گنداں، آئی انتظام باز جوانیں اندازے ءَ گوں مردماں، آئی تعاون گوں سنگتاں، کھلاڑیاں، کوہنیں کھلاڑیاں، گوں کماشیں مردماں، گوں ورناہاں، مطلب یہ شریں برادرانہ تعلقاتے قائم کتا و یک شریں مطلب انتظام کتا۔ سر تو گڑا کون ٹیم ءَ گندگ ئے ٹورنامنٹ فائنل ءَ؟ فائنل ءَ سر ٹورنامنٹ ءَ مطلب برادرز کلب کلاتوک و انو کہ ڈنک ءِ لیب ایں۔ جی ہو۔ اے دوئیں ٹیم شریں ڈسٹرکٹ ءِ جوانیں ٹیم آں۔ چونکہ ڈنک ءِ حوصلہ چو بلندتریں او جی، یک گیمے کٹتگے۔ یک گیمے کٹتگے، آئی مطلب برتری آسرے آ گیم ءَ، بلے ڈنک مطلب فیوریٹ ایں و چیمپئن ایں۔ مطلب دومی کون ٹیم گندگ فائنل ءَ؟ دومی سر کلبر بالیچہ ہم وتی مطلب مضبوطیں ٹیم بی، شریں ٹیم بی، آئی توکا سلمان دبنگ ءِ وڑیں مطلب شریں شاٹرے و انو مطلب اگاں اوورآل بچاراں گڑا سلمان دبنگ ڈسٹرکٹ توکا شریں سینٹر زانگ بی۔ سر ترا چو وھد چہ پد تو اتک نظر آباد گراؤنڈ ءَ والی بال لیب چارگ ءَ، پیسر تو وت کھلاڑی بوتگ ئے؟ نظر آباد ءَ سر ما ہما وھد اتک انت کہ ہمے جاگہ ءَ فٹبال گراؤنڈ ءَ یک فائنل بوتگ ءَ۔ غالباً مند ءِ ٹیم ءَ ادا اڑی کتگ ءَ، ہنگام ہار کتگ ءَ۔ مارا یاسین ءَ مرحوم مجید بلوچ ءَ، مجید رند ءَ مارا کور ءِ آپ ءَ چہ گوازینت، ما وتی گاڑی رودبن ءَ ایر کو، ما ریک لین ءَ سوار بوتاں، ما اتکاں ادا، ما فائنل نظر آباد ءَ گوما لیب کو، مند نیاتکگا، مند شا واک وارتا، مند ءَ پوائنٹ ءِ سرا کھلاڑی کتگا، شریف پترائزی ٹیم ءَ۔ اچھا۔ آ نیتکگا گڑا تقریباً تو بگوش ہما 21، 22 سال ءِ گپ۔ 21، 22 سال چہ بعد تو آتکگے نا۔ جی ہو۔ اور چون گندگا سر، انچو سال چہ بعد آتکگے دا تماشائی دا انتظام؟ خیر، آ ٹائم ءَ وا چوشیں کہ والی بال ءِ یک ادا تو وہ پاپولریں لیب گوازی والی بال بوتا۔ مطلب، مندا بغیر داں کہ ناصر آباد برو ادا مضبوطیں ٹیم ہم بوتگاں۔ چو ڈسٹرکٹ تربت ءَ فٹبال بوتا، کرکٹ بوتا، جی۔ بلے والی بال انچو مشہور نہ بوتا۔ نوں آ زمانگ ءَ دیریں کوہنیں یک والی بال شیدائی بوتگاں، بلکہ لہتیں وفات بوتا، لہتیں کمزوریں چماں نہ گندی۔ اے گیپ کہ درمیان بوتا، اے تماشائی فٹبال ءَ و کرکٹ ءَ وتی نیمگ ءَ کشتگاں۔ مطلب، آ تماشائی کہ مارا نوں تربت ءَ بہرحال ناصر آباد تک گندگ کہاں، مطلب، بالیچہ ہمارا آ تماشائی چو گندگ سر، اے گپ تو صحیح ہے، پچا 20، 21 سال چہ بعد مئے علاقہ ٹورنامنٹ بکن، مئے علاقہ لہتے انچیں سنگت ہستاں کہ ہمے کرا اتکگ کہ والی بال لیب چون بی، پوائنٹ چون باں، نہ تو نزانے وڑ طریقہ۔ جی، ما انچیں بچا کازو سنگت ہستیں۔ جو تئی جستا چہ ساری سر، ما سنگتاں گوں مارا ہمے کہ جست کو کہ ادا تماشے کم ہے۔ ما گو آ زمانہ کہ ما لیب کتا، ما بہمن ٹیم لیب کتا، ما بوتا، اچھا۔ نصیر کچا بوتا، فضل بوتا، سچا بوتا، جی۔ مئے فقیر شاد بوتا، مطلب آ زمانہ کہ ما لیب کتا، ادا تماشائیاں جاگہ نہ بوتا۔ حالانکہ چو مطلب سہولت نہ بوتا، مرچی ما ادا گندا ادا کرسی جتا، مردمانا نادینا، آئے وڑی چیز نہ بوتا، حالانکہ زمین نے سرا نشتا، جی۔ بلے مطلب اتکا پہ شوق لیب چارتا۔ بلے پدا ہم ما توجیل سنگتانی مطلب لک منت وار و آنی جہدا ستا کرزے کہ آ اے وڑے وہدیا جی۔ کہ انو ہر جگہ مطلب منشیات بہ بی یا کہ دگہ سلکاری بہ باں، جی۔ اے وڑیں وہد و پاساں، اے وڑیں مچی کہ جم کتا، آ ستا کرزی، آئی جہد کہ استاں کرکٹ واسطہ، فٹبال واسطہ، اوورآل اسپورٹ واسطہ، آ لک ستا کرزاں۔ او ادے مردماں گوں، ادے ہما مردمانی کہ دست رسی کہ صاحب حیثیت آں، ما آہانی گوں ما دستبندی کناں کہ توجیل ءَ را سپورٹ بکناں، داں کہ تحصیل تمپا مطلب اے گیم، اے فٹبال، اے سلکاری ختم بہ باں، ادا اسپورٹ ءِ و یک مطلب مردمگری ءِ یک رواج قائم بہ بی۔ منت وار سر۔ شیر آباد نمائندہ۔ حاجی پکا وقت۔ گازن خیر آباد۔ کلبر بالیچہ گازن خیر آباد، تمپ۔ کلبر بالیچہ آئی دیما گازن خیر آباد تمپ کلات بایا۔ واجہ مرچی کہ لیب کہ ڈنو کستا با مقابلہ برادر کلات کا اولی لیب ڈنو کا کٹے 21 19 مقابلہ 21 ءَ، دومی لیب کلات کا کٹے کہ 21 تا پوائنٹ، ینگ اسٹار ءِ 16 اتاں، اور سیمی لیب پنچ مقابلہ 16 یعنی 15 داتی برادر کلات کو ڈنو کا ٹیم لیب وتی ناما کو تو سیمی فائنل ءَ سر بو، سیمی فائنل ءَ بالند دشتے کو ما لیب کنگو سیمی فائنل ءَ۔ جوانیں لیب یا سے لیب بو مکمل سے لیب التاں باز وشانی ما مرچی کہ تماشا سک باز اتاں۔ شما لک لک منت وار کہ مئے ہمراہ داری کنگا، مئے توجیل یوٹیوب چینل ءِ شما لک لک منت وار۔